دوستو اسان وٽ سنڌ جا مختلف فنڪار موجود آهن. آخري جلال جا البم اسان وٽ موجود آهن. ثمينه گڏي، ثمينه ڪنول انهن سڀني جا البم اسان وٽ موجود آهن. ۽ الله محبوب علي خاصخيلي انهن جا به تمام گهڻا البم اسان وٽ موجود آهن. اسڪرين تي نمبر به آهي ڏنل. ان کان پوء الله ڏنو جوڻيجو، الله ڏنو خاصخيلي انهن جا البم اسان وٽ موجود آهن. جنهن به دوست کي کپي ته اسان وٽ رابطو ڪري. اسان جو موبائل نمبر لڳل آهي، واٽس اپ نمبر به اهو آهي. جيئن ته فوزيه سومرو مڪسنگ ۾ البم، رازدا پروين جا البم، غلام حسين عمراڻي جا البم اسان وٽ موجود آهن. ان کان علاوه ارباب علي سولنگي جا تمام گهڻا البم مختلف ڪمپنين ۾ ٿر ۾، ڪاوش ۾، شهباز ۾، ناز ۾ اسان وٽ اويلبل آهن. ۽ ان کان علاوه هي آهي خان محمد شيخ جا، ديبا سحر جا، ديبا ڪنول جا، سوز علي چانڊيو، ان کان علاوه انور حسين وستڙو، انور حسين وستڙي جا ايم آر سي ۾، ٿر ۾، لوڪ فنڪار ۾، ان کان علاوه نٿو ڪهيري ۽ ان کان پوء ثمينه ڪنول، ثمينه ڪنول جا ڪينجهر ۾، پارس ۾، ممتاز لاشاري ۽ ان کان علاوه منظور سخيراڻي، ثمينه ڪنول، منظور سخيراڻي جا لوڪ فنڪار ۾، پريا پروڊڪشن ۾ لوڪ فنڪار ۾ موجود آهن. ان کان پوء هي مڪس ۾ آهن مائي ڀاڳي جا، علڻ فقيرا، ڀڳت آهن ۽ عبدالله پنهور ۽ محمد ابراهيم انهن جا البم اسان وٽ موجود آهن. ان کان پوء هي نئون عرس آهي زلفي شاهه سان فني البم اسان وٽ تمام گهڻي پيماني تي موجود آهن. ان کان علاوه تاج مستاني جا آهن، حيدر رندا، آخري حيدر آهي ۽ سرمن سنڌي. ان کان علاوه شمن علي ميرالي، شمن علي ميرالي جا تمام گهڻا البم موجود آهن. ان کان پوء آهي توهان جي سامهون مختيار شيدي، مختيار شيدي اختيار دايو تمام گهڻي پيماني تي موجود آهي. ان کان علاوه ان کان علاوه هي سائين جلال چانڊيو موجود آهي، عمران جمالي موجود آهي. جلال چانڊيي جا مڪس ۾ البم آهن. ان کان پوء وري شمن علي ميرال جا ڪجهه ڌمال آهن، ڪجهه البم ٿر ۾ آهن، ڪجهه مڪس ۾ البم موجود آهن، ڪجهه ڌمالون آهن. ان کان پوء استاد وحيد علي، علڻ فقير، سهراب فقير ۽ سوڍي ديواني، مراتب علي، ان کان پوء عابده پروين جا اولڊ البم موجود آهن. ان کان پوء هي ديبا سحر جا البم موجود آهن. ثريا سومرو. ٺيڪ آهي دوستو.